میں احمد پور سیال کے سامعین آپ سے راضی ہوں، آپ اچھا سن رہے ہیں کہ تم نے تو کہہ دیا کہ محبت نہیں ملی، ہم کو تو یہ بھی کہنے کی مہلت نہیں۔ ہائے ہائے، راہب بھائی، کیا بات ہے۔ تم نے تو کہہ دیا۔ بھائی جان ابو ذر فرحان اعجاز بالخصوص، اب میں آپ کو لے کے آیا ہوں آج۔ آپ جنہیں مرشد کہتے ہیں، وہ میرے سامنے اسٹیج پہ تشریف فرما ہیں، جناب خان قاسم علی خان صاحب۔ میں اسی لیے کہہ رہا ہوں کہ تم نے تو کہہ دیا محبت نہیں ملی، ہم کو تو یہ بھی کہنے کی مہلت نہیں۔ یار، کیا اچھا ہے، واہ، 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 واہ۔ اور نیندوں کے دیس جاتے کوئی خواب دیکھتے۔ ہائے، ہائے، ہائے۔ نیندوں کے دیس جاتے کوئی خواب دیکھتے، لیکن دیا جلانے سے فرصت نہیں ملی۔ ہائے۔ لیکن دیا جلانے سے۔ اور خان صاحب، شعر دیکھیے کہ بیزار یوں ہوئے کہ عہد میں تیرے سب کچھ ملا، سکون کی دولت نہیں۔ ہائے، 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 ہائے۔ میں ملتمس ہوں جناب ملک مسلم صاحب سے، یہ کوٹ سلطان سے ہمارے مہمان ہیں، ان کا تالیوں سے استقبال کیجیے۔ بسم اللہ مسلم بھائی۔ صاحب صدر کی اجازت سے سرائیکی دے ݙو چار شعر۔ بسم اللہ مسلم جی میں۔ جے انسانیت ہے تاں انسان سمجھے، جے انسانیت ہے تاں انسان سمجھے، نہ تاں خود کوں دنیا تے حیوان سمجھے۔ جے انسانیت ہے تاں انسان سمجھے، نہ تاں خود کوں دنیا تے حیوان سمجھے۔ مرشد، شعر دیکھیے گا۔ نی دل اچ محبت جے آل نبی دی، نی دل اچ محبت جے آل نبی دی، او مسلم نہ خود کوں مسلمان سمجھے۔ واہ، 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 واہ۔ جیویں یار، جیویں، واہ، واہ۔ نی دل اچ محبت جے آل نبی دی، او مسلم نہ خود کوں مسلمان سمجھے۔ موج مستی مزاج ہے ساݙا۔ جیویں۔ موج مستی مزاج ہے ساݙا، کہیں دے دل تے تاں راج ہے ساݙا۔ واہ، واہ۔ اڄ ملا ہے تاں کھل کرئیں آکھیس، اڄ ملا ہے تاں کھل کرئیں آکھیس، دل تروڑݨ رواج ہے ساݙا۔ ہائے، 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 ہائے۔ یار، ول آکھ یار، واہ، واہ۔ موج مستی مزاج ہے ساݙا۔ بھائی جیویں، واہ، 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 واہ۔ کہیں دے دل تے تاں راج ہے ساݙا۔ اڄ ملا ہے تاں کھل کرئیں آکھیس، دل تروڑݨ رواج ہے ساݙا۔ جیویں یار، واہ، واہ، واہ۔ اوندی چاہت نصیب غیراں کوں۔ اوندی چاہت نصیب غیراں کوں۔ واہ، واہ۔ اوندی نفرت تاں تاج ہے ساݙا۔ جیویں بھائی، واہ، واہ۔ کوئی تاں اوکوں وی ونڄ ݙساوے ہا۔ کوئی تاں اوکوں وی ونڄ ݙساوے ہا، اوکوں ݙیکھݨ علاج ہے ساݙا۔ بھائی، کیا کہنے، واہ، واہ، واہ۔ کوئی تاں اوکوں وی ونڄ ݙساوے ہا۔ بہت شکریہ، بہت شکریہ۔ کوئی تاں اوکوں وی ونڄ ݙساوے ہا، اوکوں ݙیکھݨ علاج ہے ساݙا۔ مقطع ݙکھائے۔ زر دی پاروں اے جان گھندن چا۔ اچھا۔ زر دی پاروں اے جان گھندن چا، ایݙا ظالم سماج ہے ساݙا۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میکوں اوندی سدا ضرورت ہے۔ میکوں اوندی سدا ضرورت ہے، جیکوں نکھڑݨ دی راہ ضرورت ہے۔ میکوں اوندی سدا ضرورت ہے، جیکوں نکھڑݨ دی راہ ضرورت ہے۔ تے اوندے لہجے توں صاف لڳدا ہے۔ واہ واہ۔ اوندے لہجے توں صاف لڳدا ہے، اوکوں ساݙی ولا ضرورت ہے۔ یار جیویں، واہ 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 واہ، بہت اچھے یار۔ بہت شکریہ، بہت شکریہ سر، بہت شکریہ۔ اوندے لہجے توں صاف لڳدا ہے، اوندے لہجے توں صاف لڳدا ہے، اوکوں ساݙی ولا ضرورت ہے۔ تے سچی ݙس چا جو تھک پیئیں مسلم، سچی ݙس چا جو تھک پیئیں مسلم، کوڑ مارݨ دی کیا ضرورت ہے؟ یار، واہ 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 واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ یار، واہ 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 واہ۔ سچی ݙس چا، سچی ݙس چا جو تھک پیئیں مسلم، کوڑ مارݨ دی کیا ضرورت ہے؟ بھائی، واہ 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 واہ۔ پھلیں دے ہتھ چاقو پسٹل ہرگز اے نہ ݙیوو۔ اچھا۔ پھلیں دے ہتھ چاقو پسٹل ہرگز اے نہ ݙیوو۔ یار، واہ واہ۔ ٻالیں دے ہتھ دستہ کاپی پنسل بستہ ݙیوو۔ بھائی جیو، یار کیا کہنے۔ یار سبحان اللہ، سبحان اللہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ احمد پور سیال جی میں سوہݨا شعر آئی، بالکل فقہی تھا۔ انج نہیں بھائی۔ بھائی، واہ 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 واہ۔ یار مسلم، کیا خوبصورت شعر۔ بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ بہت شکریہ۔ پھلیں دے ہتھ چاقو پسٹل ہرگز اے نہ ݙیوو۔ ٻالیں دے ہتھ دستہ کاپی پنسل بستہ ݙیوو۔ جیوو یار، جیوو۔ اپݨا حق ہݨ کھسݨ سانگے اساں تھیسوں باغی۔ اچھا۔ اپݨا حق ہݨ کھسݨ سانگے اساں تھیسوں باغی۔ بھانویں تخت ہݨ ݙیوو ساکوں یا ول تختہ ݙیوو۔ ہائے۔ بھانویں تخت ہݨ ݙیوو ساکوں یا ول تختہ ݙیوو۔ جیوو۔ سارے مسئلے چھوڑو، ساݙا اصل مسئلہ بکھ ہے۔ اچھا۔ سارے مسئلے چھوڑو، ساݙا اصل مسئلہ بکھ ہے۔ سڑکاں شڑکاں بے شک نہ ݙیو، اٹا سستا ݙیوو۔ یار واہ، واہ، واہ۔ بھئی کیا کہنے، واہ، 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 واہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ جیوو یار، جیوو، واہ، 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 واہ۔ بہت شکریہ۔ ولا آکھ یار مسلم، ولا آکھ۔ بہت شکریہ۔ آپ کی سماعتوں کو سلام ہے میرا۔ ضرور سر۔ واہ، واہ، واہ۔ جیویں یار، واہ، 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 واہ۔ سارے مسئلے چھوڑو، ساݙا اصل مسئلہ بکھ ہے۔ سارے مسئلے چھوڑو، ساݙا اصل مسئلہ بکھ ہے۔ سڑکاں شڑکاں بے شک نہ ݙیو، اٹا سستا ݙیوو۔ بہت شکریہ۔ کہیں کوں غلط رستہ لاوݨ کم نی مسلم ساݙا۔ کہیں کوں غلط رستہ لاوݨ کم نی مسلم ساݙا۔ جتنا پھر سڳدے وے سبق علم شعور دا ݙیوو۔ جتنا پھر سڳدے وے سبق علم شعور دا ݙیوو۔ بہت شکریہ۔ جیوو یار، واہ، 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 بہت عمدہ یار۔ کیا کہنے مسلم بھائی، کیا کہنے یار۔ واہ، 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 واہ۔ کیا کہنے یار، بہت۔